اسم بنگپ سرحالہ یک دوروچی مراگشی جمداشتگ مراگشہ بلوچی زبان نامدار پولکار و زانتکاراں وتی پولکاری نوشتانک ونتگند۔ یہ مراگش اگست 5 تاریخا ما بلوچ اکیڈمی کمپلیکسا بوتگ۔ دو روچی مراگشہ بلوچ قصہ و فنکشن ازم قصہ و داستان نیامات تفاوت بلوچی قصہانی تب و دفتر قصہانی کردار بنگپ و سرحالینی باروا نوشتانک وانگ بوتگند۔ بلوچی زبان نامدار پولکاراں کہ چا آیاں علی گوہر، رازق راج، عبداللہ دشتی، اقبال ظہیر، مقبول ناصر، الطاف ناصر، چندن ساچ، بانک ثانیہ امجد، رفیق چاکر، امین ضامن، فضل بلوچ، ڈاکٹر غفور شاد، شرف شاد، ڈاکٹر عبدالصبور بلوچ و ڈاکٹر واحد بزدارہ ہم گشتاک داتگو پولکاری نوشتانک ونتند۔ ای مراگشہ ورناہاں زندہ ایدگا پڑا وانوک زانتکاراں بہار درتگ۔ اشیا ہبیت مراگش فیس بک لائیو شوآ پیشدارگ ہم بوتگ۔ اکیڈمی کماش سنگت رفیق تران کتگو گشتگ کہ بلوچ اکیڈمی ہر واحدہ چوشے مراگش جمداریت کہ چرائیاں بلوچ زبان و لفظاں کا نپ برسیت۔ یہ پولکاری نوشتانکاں بلوچی قصہ باروا انچیں سرپدی ہستند کہ چدو ساری دیما نیت گند۔ یہ نوشتانک کتابی رنگا چاپ کنگے مقصد ہمیشند کہ ای پولکار نوشتانک گیشتر وانوکاں سر ببند۔ مراگشاں نندو کے مردماں گوشت کے باعدند ای وڑے مراگش مدام جمدارگ بیت تاکہ وانوکاں لفظاں کے حبنا کے مردم بلوچی زباناں لفظاں کے بابتہ سرپد ببند۔ وش نیوز کوئٹہ۔